بسم الله الرحمن الرحيم. تو تشریف لاتے ہیں حافظ محمد شرافت بن سلامت علی، وہ اپنے پیارے کریم کا ٹیسٹ ان مشائخ کو انشاءاللہ آپ سب کی موجودگی میں دیتے ہیں. حافظ محمد شرافت. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ. أعوذ بالله من الشيطان الرجيم. الجزء الثامن. سورة الأعراف مكية، وهي 206 آيات و24 ركوعات. الركوع الثاني. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقناكم ثم صورناكم ثم قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس لم يكن من الساجدين. قال ما منعك ألا تسجد إذ أمرتك؟ قال أنا خير منه، خلقتني من نار وخلقته من طين. قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين. قال أنذرني إلى يوم يبعثون. قال إنك من المنذرين. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. أعوذ بالله من الشيطان الرجيم. الجزء 24. سورة حميم السجدة مكية، وهي 54 آية و6 ركوعات. الركوع الرابع. بسم الله الرحمن الرحيم. وقال الذين كفروا لا تسمعوا لهذا القرآن والغوا فيه لعلكم تغلبون. فلنذيقن الذين كفروا عذابا شديدا
ولنجزينهم أسوأ الذي كانوا يعملون ذلك جزاء أعداء الله النار لهم فيها دار الخلد جزاء بما كانوا بآياتنا يجحدون وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلنا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. الجزء 18 سورة النور مدنية وهي 64 آية و9 ركوعات. الركوع السابع بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون. وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجن قل لا تقسموا طاعة معروفة إن الله خبير بما تعملون. قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإنما عليه ما حمل وعليكم ما حملتم وإن تطيعوا تهتدوا وما على الرسول إلا البلاغ المبين. وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما
كما استخلف الذين من قبلهم وليمكنن الله خيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه. أعوذ بالله من الشيطان الرجيم. الجزء 23. سورة الزمر مكية وهي 75 آية و8 ركوعات. الركوع الثالث. بسم الله الرحمن الرحيم. أفمن شرع الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين. الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانيه تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد. جزاكم الله خيرا. اللهم زد وزد. جزاک اللہ خیرا. میں استاد محترم سے یہ بات کہہ رہا تھا، یہ اللہ کی تبارک و تعالیٰ کی رحمت ہے، اس میں ہمارا کسی قسم کا کسی کا کوئی کمال نہیں. یہ محض اللہ رب العالمین کی رحمت ہے، اور میں سمجھتا ہوں کہ یہ اللہ تبارک و تعالیٰ کی رحمت کا اثر ہے. اساتذہ اکرام کے اخلاص کو اللہ نے یہ برکت دی ہے. یہ پچھلے سال سالانہ امتحان کے موقع پر اس بچے کا حفظ مکمل ہوا ہے، اور یقین مانیے ابھی ایک ماہ پہلے قاری نیور امام بٹی صاحب کے عمرہ پہ جانے سے تھوڑے سے دن پہلے میں نے ان سے کہا کہ یار یہ بچہ ماشاءاللہ بڑا اچھا ٹیسٹ دیتا ہے، اگر اس کا ہم ششمائی امتحان پر پورے قرآن کا ٹیسٹ دے دیں تو کیا خیال ہے؟ قاری صاحب نے بغیر کسی ہچکچاہٹ اور پریشانی کا کوئی مسئلہ نہیں، آپ کی دعاؤں کی ضرورت ہے. تو میں یہ سمجھتا ہوں کہ یہ قاری نعیم الرحمان بٹی صاحب اور ان کے دیگر برائے کرام ساتھی ان کا اخلاص ہے، اور سب سے بڑی بات یہ اللہ رب العالمین کی رحمت ہے، اور اس کی رحمت کا اثر ہے کہ فضیلت الشیخ مولانا محمد یوسف قصوری حفظہ اللہ تعالی ان کی بے پناہ محبتیں اور ان کی دعائیں اور ان کی یہ قیادت اور سیادت اور نگرانی اور سرپرستی اللہ تبارک و تعالی اس میں مزید برکت فرمائے. اور استاد محترم جو یہ بات کہہ رہے تھے، چونکہ ہم والے قرآن کریم کو یاد کرنے والے اس چیز کو سمجھتے ہیں کہ قرآن کریم سنا تو دیتے ہیں بچے لوگ سنا دیتے ہیں، لیکن رکوع بتانا اور سورت کا نام اور پارے کا نام بتانا یہ الحمدللہ یہ اللہ کے فضل سے اساتذہ کی محنت کا بولنا ان کو ثبوت ہے. الحمدللہ ثم الحمدللہ. اللہ تبارک و تعالیٰ ان اساتذہ کرام کے علم عمل میں اللہ تبارک و تعالیٰ